هذه الخاصة بين النذير والنذير بنايتنا سلفنا عمرو بن أمية الضمرية الزوجية وذكر عليهم بالقرآن وجد بالواجب بالواجب عهد نفراته كرسول عليه الصلاة والسلام فدول الرسول عليه الصلاة والسلام يقولون يتقدم من بعض ربوچاቸው ከተናገረ በኋላ እነዛን ኪላቢዎች እንደገደለ ሲናገር ረሱል አለይሂ ሰላቱ ሰላም የነፍስ ዋጋ ከፍላለሁ ያሉ ያሰባሰቡ ያለ የሙስሊም ድርሻ አሰባስበው ወደ የሁዶቹ ሲሄዱ እንሰጣለን ተቀመጥ ብለው ምን እንዳረጉ አሳልፈን ابن إسحاق محمد بن إسحاق صاحب السيرة كذلك غيره من أهل السير عامة أهل السير لغزوة بني النضير يقربوا مكنايات سبب الغزوان يسألفنا نويلا وقد روى أبو داود وعبد الرزاق أبو داود في السنن وعبد الرزاق في المصنف وغيرهما سببا آخر حول هذه الغزوة حول غزوة بني النضير قلت أو نتقدمت إمام أبو داود نعم عبد الرزاق كتابه ላይ ሌላ ምክንያት አምጥተዋል ይላል وهو ምክንያቱ أنه لما كانت وقعة بدر فكتبت كفار قريش بعد وقعة بدر إلى اليهود بدر ዘመቻ ላይ ያው እንግዲህ ተቸንፈዋል كفار قريش ከበድር በኋላ የተጻፈ ደብዳቤ ነበር ነው የሚሉት إلى اليهود ወደ ይሁዶች ጽፈው ነበር إنكم أهل الحلقة والحصول حلقة ودهي كتاب لا يفسرها سلاح مالتنا حلقة مالت ጦር መሳሪያ አላችሁ ሁሱሞች ህዝብ ጀምዕ ነው ህንጻዎች መከላከያ ቦታዎችም አሏችሁ ነው የሚሏቸው ቁረይሾች ሪሳላቸው ላይ ለይሁ وإنكم لتقاتلون صاحبنا أو لنفعلن كذا وكذا ማስፈራሪያ ይይዙ ወይ ሙሐመድን ተጋደሉ እናንተ ሀገር መጥቷል ወይም ደግሞ እናንተ ከተጋደላችሁ እሱን እንደዛ አይነት እናንተ ማጥቂት ስራኛ እንሰራለን ይሉን ولا يحول بيننا وبين خدم نسائكم شيء ከኛና ከናንተ ከሚስቶቻችሁ የት መካከል የሚጋርደን ነገር የለም መተን እናንተን ገለን ሚስቶቻችሁ እንማርካለን ይሉ ነው ቁረይሾች ቀደም የሚለውን ሲፈስር وهو الخلاق خلقان ويميقال جمعنا تبو ይህ ደብዳቤ ከማን ነው የሚላከው ከቁረይሽ بعد غزوة بدر الكبرى فلما بلغ كتابهم اليهود يقريش دبداب اليهود سيدرس أجمعت بنو النضير على الغدر بنو النضير رسولنا عليه الصلاة والسلام قال كدان معاهدة قبل نفر بكدات لاي وسم تسبسبوا إلى اتفاق عرب السبسات سبب لغدر من يرقالوا فأرسلوا إلى النبي صلى الله عليه وسلم ودى رسول بني النضير لاكو اخرج لينا في 30 رجلا من أصحابه ከሷሃቦች 30 ሰዎች ያዝና ዑለሞች ማለት ነው ወደኛና ነው ወልነخرج في 30 حبرا እኛም 30 የይሁድ ዑለሞች ይዘን ሆነ ቦታ እንገናኝ حتى نلتقي في مكان كذا من አይነት ቦታ እስከምንገናኝ ድረስ نصف بيننا وبينكم ያ ቦታው ደግሞ በእኛም በእናንተ መካከለኛ ይሆናል እናንተም የማይርቅ ለኛም የማይርቅ مع الوطن الجنان 30 علي من الصحابة 30 حبر من اليهود مثلا كده مناظرة على العرب طيب فيسمعوا منك نزاينا 3 علماء جاكل كانت يعلموا مثله فإن صدقوك وآمنوا بك آمنا كلنا ለዛ 30 ዑለማዎች አንተን ወነብን ነው ብለው ካመኑ አንተ ሃይማኖት ውስጥ ከገቡ እኛም እንዳለ ወደ አንተ ሃይማኖት እንገባለን ነው ማለት ይሄ መሸወጃ ነው አምነውበት ሳይሆን እዛ ሲመጡላቸው ለምን فخرج النبي صلى الله عليه وسلم في 30 من اصحابه 30 صحابيዎች ይዘወጡ وخرج اليه 30 حبرا من يهود فيهود كبروا النبي ደግሞ 30 ዑለማዎች ወጡ حتى اذا برزوا في براز من الارض ግልጽ ሆነ ቦታ ሲደርሱ
قال بعض اليهود لبعض إذا كداتنيوች خائنوች ስለነበሩ ስበርሳቸው እንተባባሉ كيف تخلصون إليه ومعه 30 رجلا من أصحابه كلهم يحب أن يموت قبله 30 الناس ናቸው ያሉ 30 صحابي ይዘና እኛም 30 ሄድ እናምጣ እዛ መካከለ አማካይ ቦታ እንገናኝ ይስሙ እነዛ 30 ዑለማዎች የኛ እውነቱን ነው ካላ የተላከ ነው ካሉና ካመኑ እኛም እናምናለን ብለው ሲያበቃ ሆነ ቦታ ሲደርሱ 30 ሱሐቦች መሃል ሆኖ እንዴት እንደርስበታለን እንዴት ለመግደል እናገኘዋለን ነው የሚሉት ደግሞ እርስ በርሳቸው 30 ባልደረቦች ይዞ መጥቶ እነዛ ባልደረቦቹ ደግሞ 30ዎቹ ሁላቸውም ከመሐመድ ቀድሞ ለመሐመድ ፊዲያ መሆን የሚፈልጉ ናቸው እንዴት ብለን نخلص إليه ودس እንዴት እንደርሳለን ለመግደል ነው የሚሉት فقال لا تنقل ደግሞ ሊያመጡ فأرسلوا إليه ودى رسول عليه الصلاة والسلام عنهم لا كملا كيف تفهم ونفهم ونحن 60 رجلا نانت 30 يا 30 60 ሰው ተሰብስቦ እንዴት መረዳዳት እንችላለን ነው መንጫጫት ይሆናል ልንረዳዳና ልንግባባ አንችልም اخرج في 3 من أصحابي أنت 3 ባልደረቦችህን ይዘህ ና ويخرج إليك 3 من علمائنا كنا ደግሞ ከአህባሮቻችን 3 ይወጣሉ ወደ አንተ 6 ሆኑ ነው የሚሉት 60 ወደ 6 ቀነሱ فليسمع منك يسمو فإن آمنوا بك آمنا كلنا وصدقنا ነዛ 3 ዑለሞቻችን ካመኑና አንተን እውነቱን ነው ታሉ እኛም ሁላችንም አንተ እናምንና እውነቱን ነው እውነትክን ነው ብለን እስልምና ሃይማኖት እንቀበላለን فخرج النبي صلى الله عليه وسلم في 3 نفر من أصحابه 3 ብቻ መረጡና 3 ይዘወሩ واشتملوا أي اليهود يهودዎች ደግሞ እሽትማል ማለት እንደዚህ ጋቢ መልበስ መጠቀም ማለት ነው አሁን እሱ የፈለገው ጋቢያቸው ቆጣቸው ውስጥ ጎራዴዎች ወይም ጩቤዎች ሸሸጉ على الخناجر የخنجر جمع ነው የخنجر جمع አይ መስሪያ ትላልቅ ጎራዴዎችን ጨርቃቸው ውስጥ ሸሸጉ ይላል وأرادوا الفتك برسول الله صلى الله عليه وسلم ያሰቡት እነሱ መስማት አይደለም ማመን አይደለም ተንኮል ነው 30 ብለው ሲያበቃ እንደገና ከ30 ወደ 3 እንግዲህ ምንም ማድረግ አይችልም ብለው 3 ባልደረቦችን ይዛና እኛም 3 ይዘን እንምጣ ወነ ቦታ እናዳምጥና ትክክል ነው ካሉ 3 ዑለሞቻችን ያምናሉ እነሱ ካመኑ እኛም ተባለው እናምናለን ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ካነ ሐሪስ ሰዎች እንዲያምኑ በጣም ይጓጉ ይሰስቱ ስለነበረ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ይሻሉ እነሱ ደግሞ ጩቤዎቻቸውን ታጥቀው ከዛ ላይ ልብስ ለብሰው በጩቤያቸው ላይ እንዳይታዩ ወደ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ረሱልን ለመግደል አስበው መጡ ይላል فأرسلت امرأة ناصحة من بني النضير ከነሱ ይሄን ከሚያረጉት ሰዎች የምትመክር መካሪ ሴትዮ ላከች ኢላ بني أخيها وهو رجل مسلم من الأنصار يوندم ልጅ አለ ከአንሳር ሙስሊም የሆነ ወደ እሱ ላከች فأخبرته خبر ما أرادت بنو النضير من الغدر برسول الله صلى الله عليه وسلم ለወንድም ሄዳ ወንድም ልጅ እንደዚህ የሆነች ያሰቡት ነው በመምናት መስማት ማመን አይደለም መሳሪያ ታጥቀው ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ለመግደል ነው ሴራ ሲተናኮሩ ሲያስቡ ሲመካከሩ ሰምቻለሁ ይሄንን ወሬ ለሙሐመድ አድርሱልኝ ነው فأقبل أخوها سريعا طلب التوندم حتى أدرك النبي صلى الله عليه وسلم رسولنا عليه الصلاة والسلام اسكم يدرس باته درس فساره بخبره مستر نقراته يهودون يهودين وري بمستر لرسول عليه الصلاة والسلام شك على جو طيب قبل أن يصل النبي صلى الله عليه وسلم إليه وده بنو النضير كمدرسة باتي كمدرسة عجبت الرسول عليه الصلاة والسلام إلى سوية يونتي ونوري تنقرنيال وده يهودوش باهد الشرال فرجع النبي صلى الله عليه وسلم يزان لك الناس مع السبعة في النكرات الرسول عليه الصلاة والسلام تملس على هذا فلما كان من الغد
سنجا غدا عليهم رسول الله صلى الله عليه وسلم بالكتائب عاصره يعني مكنايتاوني أبو داودنا عبد الرزاق ያወሩት ይያሉ ስለዚህ አልሄዱም ተመለሱ ጣት የነጋግዜ ከታይ ጦር ስራዎች ይዘው ሄደው فحاصرهم رسول الله صلى الله عليه وسلم ዘዋገራቸው ላይ ከበቧቸው وقال لهم لا بنو النذير عند رسول انكم لا تؤمنون عندي من يزند امان اللاتكم على مناتكم الا بعهد تعاهدوني عليه تعاهدونني نفر يوم جانبان تطلعنا አዲስ እኔ ጋር ስምምነት ካልፈጸማችሁ ካልፈረማችሁ ያለፈው አህድ ያላምናችሁም ስላፈረሱት ማለት ነው ያለፈው فابوا ان يعطوه عهدا ስለሚያው አህድ አንሰጥም እኛ አህድ ገብተን ምን ሁለተኛ አህድ ደግሞ ምን አስፈልገን ቃል ኪዳን ደግመን አንገባም አሉ እንዳው فقاتلهم يومهم ذلك هو والمسلمون የዛን ቀን ሙቃተላ ሲያደርጓቸው ዋሉ ረሱሉላህ አለይሂ ሰላቱ ወሰለም ሙስሊሞችም አሉ ثم غدا الغدا على بني قريظة ሲነጋ ሁለተኛው ቀን ወደ በኒ ቁረይዛ ሄዱ እነሱም አብሰው እንደብለው بالخيل والكتائب ፈረሰኞችና ጦር ሰራዊት ይዘው ወደ በኒ ቁረይዛ ሄዱ ረሱሉላህ አለይሂ ሰላቱ ወሰለም ይላሉ وترك بني النضير بني النضير تطو ወደ በኒ ቁረይዛ ሄዱ ودعاهم الى ان يعاهدوه بني قريظة عهد እንዳድሱ እንዲጀድዱ ጠሯቸው فعاهدوه فانصرف عنه قال ሁለተኛ ቃል ኪዳን ገቡ ተመልሰው ከበኑ ቁረይዛ وغدا الى بني النضير بالكتائب ደግና ሶስተኛው ቀን ደግሞ ተመልሰው ወደ በኑ ነዚር ሄዱ ጦር ሰራዊቶቻቸውን ይዘው ከታይ ማለት የከቲባ ጀም فقاتلهم حتى نزلوا على الجلاء ግዲያ እንግዲህ አካሄዱ ከበቧቸው መጨረሻ ላይ እንውጣ ብለው እስከሚስማሙ ድረስ ማለት ነው وعلى ان لهم ما اقلت الابل ለነሱ ያላቸው ግመል የሚችለው ዕቃ الا الحلقه والحلقه السلاح ጦር መሳሪያ ግን ላይችሉ فجاءت بنو النضير متنا واحتملوا ما اقلت الابل من امتعاتهم وابواب بيوتهم وخشوبها متنا በዛበት ምንነቱ መሰረት በኑ النضير የታቸውን ያፈረሱ መዝጊያ የቤት በር መስኮት ሳይቀር ካሁን በፊት እንዳሳለፍ ነው መሳሪያ አልወሰዱም መሬት ያው አይወሰድም አርዱም መዲያሩም ካነት ለረሱል الله صلى الله عليه وسلم طيب وكذلك الاسلحه اسالفنا الفتنه فكانوا يخربون بيوتهم يخربون ما لا يخربون فيهدمونها فيحملون ما وافقهم من خشوبها የቻሉትን ማለት ነው ማዋፈቀው ማለት የቻሉትን ማይቻል ነገር አለ እሱ ማይቻለው እንደተረፈ የቻሉትን ያፈረሱ ቤታቸውን በግመል ጫጭነው ከመዲና አካባቢ ወጡ ይላል وكان جلاؤهم ذلك اول حشر الناس الى الشام لاول الحشر الى في سوره الحشر عبد الله بن عباس سوره الحشر سايوا سوره النذير ነበር ብለና ተሸክመው ወደ ኸይበር ወጡ ይሄ ከኸይበር የወጡበትን ምክንያት እንዲወጡም እንዲዋጓቸው የተደረገው የሁለቱ ሰዎች በአወሩት መሰረት ሙሰነፍ عبد الرزاق ይላል ምን ሲታቆም አምስተኛ ከ358 እስከ 360 ይላል የሐዲስ ቁጥር ሲጠቅስ 9733ኛ ሐዲስ በሙሰነፍ عبد الرزاق ይገኛል ይላል ይሄ አሁን የተባለው سنن أبي داود كتاب الخراج والبيع والإمارة باب في خبر النظير ولتنيا متو أمسارات سنن أبي داود ላይ ይገኛል ይላል ስለዚህ ሁለት ምክንያት ተወርተዋል ማለት ነው የሚመች ከሆነ ጀምዕ ይደረጋል የማይመች ከሆነ ሰነድ አይቶ አንደኛው አርጀህ ይደረጋል በዛ አይነት መልኩ በኑ ነዚር ከየት ወጥቶ ያ ሸባብ ከመዲና አካባቢ ወጥተው የሄዱት ኸይበርን እናያለን አሁን ገና በሰነዲ በይነ ኡሁድ ወልኸንደቅ ነው ያለው ከዛ በኋላ غزوة ነጅድ ወደሚለው ይገባል ነጅድ ማለት ደጋ ማለት ነው ብለናል مرتفعات ከፍ ያለ ቦታ ነጅድ ይባላል طيب እዛ ያነ غزوة ነጅድ በመባል የምትታወቁ ዘመቻለች አንዳንዶቹ እንደሚጠቅሰው ዛቱ ሪቃ ይላል ዛቱ ሪቃ መሆኗ አይሰብኩም ዛቱ ሪቃ متأخرة ናት በጣም المهم غزوة نجد دغمنا وبهذا النصر الذي أحرزه المسلمون في غزوة بني النضير
በኑ ነዚር ላይ ሙስሊሞች ባገኙት ነስር ይላል دون قتال وتضحية ሳይጋደሉ ብዙ ምጽዋትን ሳይከፍሉ ተወቀደ ሱልጣኑሁም في المدينة መዲና ላይ ያለው የሙስሊሞች ስልጣን ተምቻቸላቸው ይላል ወጥቶ ማለት ተመኩ وتخاذل المنافقون አስመሳዮች ደግሞ عن الجهر بكيدهم በተንኮላቸውን ግልጽ ከማድረግ ያፈሩ ተዋረዱ ይላል وأمكن للرسول صلى الله عليه وسلم أن يتفرغ لقمع الأعراب يهودوች በዛ አይነት መልኩ ከመዲና ወጥተዋል በኑ ከይኑቃ ሀገር መዋሰቱ ተዋቸዋል በኑ ነዲንም ወጡ ሙናፊቆችም ተኻዙ ተንኮላቸውን ግልጽ ማውጣት አልቻሉም ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ተመቻቸው ለአዕራብ ደላን አረቦች አሉ እነሱን ደግሞ ስርዓት ለመያዝ እነሱን ለመግታት ተበሩግ አገኙ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም الذين آذوا المسلمين بعد أحد ነዛ የገጠር አረቦች ሙስሊሞችን ከኡሁድ ዘመቻ በኋላ በጣም የረበሹ وتواثبوا على بعوث الدعاة የዱዓቶችን ደግሞ ሉካኖች በመግደል ላይ የተመራቀኑና የተነሱ የሆኑ ማለት ነው ተዋስ ማለት አስሉ መዝለል ማለት ነው ያው እነሱን ለመግደል የሚሄድ ማለት يقتلون رجالها رجال الدعوة የዳዕዋን ወንዶች የሚገሉ የሆኑ في نزالة وكفران في حقارة نزالة مالت خسة وحقارة بوردت بتمولى درقيتنا بكفر بكدت بتمولى درقيت رجال الدعوان بمقدت يتمراكون يونسون أعرابك رسول عليه الصلاة والسلام لما أدب الناس سرعات لما ياس فراغا بنيو إله وبلغت بهم الجرأة بالنزل بدلا مجلاي رفرتي تدرست شباتشو إلى أن أرادوا القيامة بجر غزوة على المدينة نزهن ዱዓቶች መግደል አልበቃቸው ብሎ እንደውም ድፍረታቸው ወደ መዲና ሄደንም ሰይዱ ዱዓቶች ዋናውን ምንጩን አገሩ ሄደን እንዋጋ ወደ ማለት ወደዛ አደረሰቻቸው ይላል ድፍረታቸው فقيل فقبل أن يقوم النبي صلى الله عليه وسلم رسول كما قماتشو بفيت بتأديب أولئك الغادرين نزل كداتنيوች ስርዓት በማያሳያዝ ካይሳይቆሙ በፊት نقلت إليه استخبارات المدينة بتحشد جموع البدو والأعراب مدينة استخباراتوች ወሬ አሰባሳቢዎች ማለት ነው እነሱ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አመጡ የገጠር ሰዎችና ዘላኖች እየተሰባሰቡ ነው የሚል ወሬ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አመጡ من بني محارب وبني ثعلبة من غطفان غطفان ከሚባል ቀቢላ በኑ ሙሐሪብና በኑ ثعلبة እየተከማቹ ነው ወደ መዲና ለመምጣት የሚል ወሬ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተነገራል فسارع النبي صلى الله عليه وسلم الى الخروج ወደ መውጣት ቸኩለው ወጡ ማለት ነው ከመዲና يجوس فيافي نجد የነጅድ ሜዳዎች እያቋረጡ በዛ ውስጥ እየገቡ ማለት ነው ሲሄድ ويلقي بذور الخوف في أفئدة أولئك البدو القساة درك بهن ዘላኖች ቀልቦች ውስጥ ደግሞ ፍርሃትን እየወረወሩ እየጣሉ ወደ ነጅድ ሄዱ حتى لا يعاودوا እንዳይመለሱ መናኪረውን መጥፎ ስራቸውን መልሰው እንዳይሰሩ التي ارتكبها إخوانهم مع المسلمين የነሱ ባልደረቦች ሙስሊሞች ጋር የሰሩትን መጥፎ ስራ ደግሞ እንዳይሰሩ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ፍርሃትን በዘላኖች ቀልቦች ውስጥ እየረጩ ወደዛ ወደ ነጅድ ሄዱ ይላል واضحى الاعراب አዕራቦች ሆኑ الذين مرضوا على النهر በመቀማት ላይ የሰለጠኑና የለመዱ የሆኑት አዕራቦች والسطوي ድንበር በማለት لا يسمعون ما يسمعون بمقدم المسلمين مسلمون بمنطقاتهم الا حذروا يتتنققنا وتمنعوا رؤوس الجبال بتراراዎች እንግላት ወይም ጫፎች ላይ የተከላከሉ ቢሆኑ እንጂ ይላል وهكذا رهب المسلمون مسلمون አስፈራሩ هذه القبائل المغيرة ወረራ የሚያካሂዱትን ቀባይሎች ፍርሃት እንዳድርባቸው አደረጓቸው ይላል وخلطوا بمشاعرهم الرعب በዚህ በዘላኖች ስሜት ውስጥ ፍርሃትንና ድንጋጤን አቀላቀሉባቸው ቀልቦቻቸው ውስጥ ስሜታቸው ውስጥ ይላል ثم رجعوا الى المدينه امنين ምንም ሳይደርስባቸው በሰላም ወደ ነጅድ ሄደው ወደ መዲና በሰላም ተመለሱ ይላል وقد ذكر اهل المغازي والسير بهذا الصدد በዚህ ዙሪያ ስለ መጋዚና ስለ ሲር የጻፉት ሰዎች አወሱ ይላል غزوه معينه የተወሰነች ዘመቻ غزاها المسلمون في ارض نجد እዚህ ደጋ የሚባለው ሀገር ላይ ሙስሊሞች የዘመቷት
سموها يتطرات زمتها أو ستوالي في شهر ربيع الثاني أو جماد الأولى سنة 40 من الهجرة ويسمون هذه الغزوة بغزوة ذات الرقاع بايون انجدي سمولاي تلاي توال عندان وجه ذات الرقاع يلالو آيات هذه الموجود يسوي ذات الرقاع ودفت እንደሚያመጡት متأخرة ነች صلاة الخوف ተሰግዶባታል صلاة الخوف ደግሞ ያሸባል خندق ላይ የለም ብለን خندق ኩፋሮች እንደተከበው ዛ خندق ተጽፎ ተቆፍሮ በነብል እየተራወሩ ሶላት አሳልፈዋል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ብለናል ሶሒሃይን አሱር እንዳለባቸው ይነገራል ሌላ ላይ ብዙ ሶላቶች እንዳለባቸው ስለዚህ ዛቱ ሪቃ መሆኗን የሰውዬ አይደግፉም ወላው ذلك ويسمون هذه الغزوة بغزوة ذات الرقاع أما وقوع الغزوة خلال هذه المدة ذي وقت لا زمجة مكسة إلى فهو أمر تقتضيه ظروف المدينة يا مدينة كنيتا متأسفل دونا أسفل لاقين وزمجة والمكة إلى لا من بالبال فإن موسم غزوة بدر التي كان قد توعد بها أبو سفيان حين انصرافه من أحد كان قد اقترب يدي أحد لا يشرسوا ساتشوا مدى مكة سيد مكة رسول الله عليه الصلاة والسلام مدى مدينة لملسوا سلوا موعدكم بدر العام المقبل ብሎ አቡ ሱፊያን ታው የተባለ ቀጠረው ስለነበረ ቀጠረው እየደረሰ ነበር ነው የሚለው አመቱ እየደረሰ ስለነበረ ዘመቻ መካሄድ የግድ ነው وإخلاء المدينة مع ترك البدو والأعراب على تمردهم وغطرستهم والخروج لمثل هذا اللقاء الرهيب لم يكن من مصالح سياسة الحروب قطعا ደግሞ በመዲና ዙሪያ አዕራብ ዘላኖች እንደፈለጉ የተንቀሳቀሱ በፈለጉበት ሰዓት መዲናን መውረር እያሰቡ እነሱን ማላ ሳይፈልግ ለነሱ እነሱን እንዳባሉበት ትቶ ወደ በድር አቡ ሱፊያንን ለመገናኘት መሄድ ይሄ የጦር ስልት አልነበረም ነው የሚለው ስለዚህ የግድ በዚህ አካባቢ በዚህ ሰዓት ላይ በድዎች መዘመታቸው የግድ ይላል ነው የሚለው بل كان لابد من خطب شوكته የነዚህ አዕራቦች ሾክ ከማጨት ጥረት የለም ነበር ይላል خطب ማለት قطع ማለት وكف شر شراتهم ማጥፋት قبل الخروج لمثل هذه الحرب الكبيرة ትልቅ ዘመቻ ወደ አቡ ሱፊያን ከመውጣታቸው በፊት ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም መዲና አካባቢ የሚገኙ ዘላኖች የነሱን ኃይል ቀንሰው የነሱን ሸር አጥፍተው ነው መሄድ የሚጠበቅባቸው ይላል التي كانوا يتوقعون وقوعها في رحاب بدر እቺ ትልቅ ዘመቻ ናት ደግሞ በድር አካባቢ ተከሰታለች ብለው ረሱሉና ሰሃቦች ሪድዋኑላሂ ዐለይሂም የሚጠባበቋት የሆነች ስለሆነ ዘመቻ መካሄዱ ግድ ነው የሚለው ተካሂዷል واما ان تلك الغزوه التي قادها الرسول صلى الله عليه وسلم في ربيع الاخر او جماد الاولى سنه 40 هي غزوه ذات الرقاع فلا يصح ዘመቻዋ ተካሂዳለች መካሄድም አለባት ነው ግን ذات الرقاع መባሏ لا يصح لمن فإن غزوة ذات الرقاع شهدها أبو هريرة وأبو موسى الأشعري رضي الله عنه غزوة ذات الرقاع يرحمك الله أبو هريرة تسابقوا أبو موسى الأشعري تسابقوا بسيرة هي هذا نقولنا سلسلة مترابطة عنه كان ليت ما يتعجل أبو هريرة متى وصل موت منه نعم بدر ولا أحد ولا خندق خيبر معنا سلمومت وخيبر كانت سنة كم سنة 7 من الهجرة بالاتفاق أون إن يجاورنا لنا سلمان لسه في السنة 4 من الهجرة أردت يوم تلاقينا ስለዚህ غزوة ذات الرقاع አራተኛ ዓመት ላይ ነው ማባሉ ታሪክያን አይሰልም ነው ማለት አይበቃ ምክንያቱም አቡ ሙሳ አልአሽዓሪ ተሳትፈዋል غزوة ذات الرقاع ሳቸውም ከማን ነው ሐበሻ መጡ ምንላቸው ሰሃቦች ጋር ከየመን ወደ መዲና እንሄዳለን ብለው ሰፊና ዝጥሯቸው ጃዕፈር ኢብኑ አቢ ጣሊብ ጋር አቡ ሙሳ አልአሽዓሪ መዲና የደረሱት መቼ ነው ብለናል خيبر بعد افتتاح خيبر افتتاح كدرجه بحالا من المقالة
ስለዚህ ሁለቱም ደግሞ ዛቱ ሪቃ ላይ ተገናኝተናል ተሳትፈናል ይያሉ ነው አቡ ሁረይራ አቡ ሙሳ وكان اسلام ابي هريره قبل غزوه خيبر بايام كخيبر بفي وتوسنوا قناتوች ሰልሙ ወደ መዲና ሄዱ መዲና እንግዲህ እዛ ተሰው ነበር وكذلك ابو موسى الاشعري رضي الله عنه وافى النبي صلى الله عليه وسلم بخيبر كيمن ወደ ሐበሻ ከሐበሻ ወደ መዲና ተመለሰው خيبر ላይ ነው ያገኘው واذا فغزوه ذات الرقاع بعد خيبر ايه كوانا ذات الرقاع كخيبر بኋላ ስለምትሆን እዛው سنه 90 او سنه 40 የተከሰተችው ዘመቻ ወደ ነጅድ አካባቢ ሌላ ስም ይፈለግላታል እንጂ ذات الرقاع ልትባል አይቻልም ويدل على تأخرها عن السنة الرابعة ليلة ما ترجع سيما أن النبي صلى الله عليه وسلم صلى فيها صلاة الخوف غزوة ذات الرقاع عليه صلاة الخوف سكروا من بعض رسول عليه الصلاة والسلام وكانت أول شرعية صلاة الخوف بغزوة عسفان صلاة الخوف مجمر عليه يورددتك الله زندا مشروعيانتها عسفان لا ينويله ولا خلاف أن غزوة عسفان كانت بعد الخندق عسفان لخندق وعلى بمهن أهل السير أي خلفوا منه وكانت غزوة الخندق في أواخر السنة الخامسة خندق لا خلاف اللبسنا لشيء جمع نما خلفنا خندق لا في السنة الرابعة في السنة الخامسة خلاف على يبمع عمرنا بابا الكاية في السنة الرابعة እንደ ተከሰተች ነው የሳቸው አባባል ሶሪህ እንኳን ባይሆን ብለናል ያ ሸባብ አሁን በፊት አክثر من مرة ኡሁድ ላይ ወደ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም አምጥተውኝ 14 አመት ልጅ ሆኜ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም አልተቀበሉኝም መለስም ብለዋል አብዱላህ ብን ኡሁድ በሰነቲ ከም ብለና الثالثة بالاتفاق خندق ላይ ወይም አህዛብ ላይ 15 አመት ሞላኝና አሳለፉኝ ይላል خندق ተሳትፈዋል ابن عمر ስለዚህ ተስሪሐን እንኳን ባይሆን ضمنን ምንድነው የሚያስይዘው خندق ስንተኛው አመት ላይ እንደሆነ አራተኛ ነው አምስተኛ የሚያስይዘው አራተኛ ላይ እንደሆነች ነው የሚያስይዘው ضمن ሌሎች ግን አህሉ ሲየር والمغازي የጻፉ السنة الخامسة እንደሆነች እንደውም አዋኺር ስለዚህ አሁን አልሙሂም እዚህ السنة الرابعة ላይ የተካሄደችው ዘመቻ ወደ ነጅድ ذات الرقاع አይደለችም ሌላ ዘመቻ ናት በሚለው ደምድመው ወደ غزوة بدر الثانية ያሸጋግሩ غزوة بدر الثانية ሊበድር ብዙ ናቸው ብለናል ሰዎች ግን የሚያውቁት በድር ያችን ኩብራዋን ብቻ ነው ከኩብራዋ በፊትም ለኩብራዋ ሰበብ የሆነች غزوة አለች ብለናል በድር الأولى ምትባል ወይም ደግሞ الصغرى ምትባላለች طيب ይችም صغرى ምትባላለች ይላሉ አንዳንዶች ብዙ ስሞች አሏት መጨረሻ ላይ እናያለን ስም እንዳለ ولما خضد المسلمون ሙስሊሞች የቆረጡ ጊዜ ማለት ነው ብለናል خضد ማለት خضد الشوكة قطعه شوكة الأعراب የዘላኖችን ኃይል ያደከሙ ጊዜ ማለት ነው ብላ እንግዲህ ሆነ የተፈለገ وكفكفوا شرهم شراتهم يعطفوا ጊዜውን اخذوا يتجهزون لملاقات عدوهم الأكبر እንግዲህ በመዲና አካባቢ ያሉ ዘላኖችን የነሱን ኃይል አንበርክተው ሲጨርሱ ሸራቸውንም እንደዚሁ ሲያደክሙ ትልቅ ጥላት አላቸው ሀገር ያባረራቸው እነሱን ለመገናኘት መዘጋጀት ጀመሩ ይላል فقد استدار العام عامته زورو درس نبر له وحضر الموعد المضروب مع قريش بغزوة أحد لا يتسمعون بقطرو درس نبر له وحق لمحمد صلى الله عليه وسلم وصحبه أن يخرجوا محمد عليه الصلاة والسلام قال كده لم يكفوا صحابة كذلك تبعا أو اتباعا له قال فلما يبلوا موقعته تقفاتوا له لواجهوا أبا سفيان وقومه أبو سفيان بن حرب لسل لما فالم الناس قبر أبرج لما فالم موقعته تقفاتوا له وأن يديروا راح الحرب قرة أخرى
حتى يستقر الأمر لأحد الفريقين وأجدرهما بالبقاء. الزاهدو أبو سفيان قال يقرن في وقت مازور ويمجمر يقبع شوالي لمن أمر نقروا لأننا يسو فريق لتمروا يا الله من قال لم يكتلوا نقروا ندرقاقنا لمن بقات يالونا ندينور الله سبحانه وتعالى يشاء الفريق السمانور نجد إذا وزاد كراتروا بطوطا أبو سفيان مجنانية درسنا ملو ففي شعبان سنة 40 من الهجرة شعبان لا ينوت كده يناير سنة 26 و600 ميلادية ميلادي من ميلاد عيسى عليه السلام 626 عام شهر يناير من بعد ورلاي خرج رسول الله صلى الله عليه وسلم بموعد قال قبته አይከዱም ብለናል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አይከዱም ተቀጣጥረው ስለነበረው ኡህድ ላይ ከርሞ በድር እንድንገናኝ ተባብለዋል ቀጥታ ያ ጊዜ ሲደርስ ب1500 1500 ሰሃቦች ይዘው ወደ በድር ወጡ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም وكانت الخيل 10 أفراس ለ1500 ሰሃቢ 10 ፈረሶች ነበሩ ዛው ይላል ወደ በድር ሚታኒያ سيد وحمل لواءه علي بن أبي طالب فقال صندوق علامة يطور صندوق علامة يازو علي بن أبي طالب نبرو له واستخلف على المدينة عبد الله بن رواحة شاعره الله بن رواحة من الأنصار ناتجو شاعر مشهور ساتجون زامو تالاين فتسوت قوادو چاندينيو ناتجو لنا لمكاكلين وانتهى إلى بدر درسوا فأقام بها ينتظر المشركين متعلق لو يتفقوا الزو طيب وأما أبو سفيان فخرج في 2000 من مشرك مكة إذا بي غزواه النصنات كم يبقوا لنا بذكجتهم بقدر مسلمون سندنا جوان في بدر الثانية 1500 أبو سفيان معه كم 2000 سنت جمروا 500 جمروا ፈረሶቹ ስንት ናቸው ብለናል የሙስሊሞቹ 10 የኩፋሮቹ እናይ ነው ስንት እንደነበሩ ومعهم 50 فرسا 2000 ፈረስ ሰራዊት معهم كم 50 ፈረስ ወይ 50 ፈረስ ስንት ጨመረ ከሙስሊሞቹ ፈረስ 5 እጥፍ እንለዋለን طيب حتى انتهى إلى مر الظهران يبوتا اسمنا الزاس كم يدرس درس على بعد مرحلة من مكة عند جزيته بتعرف بطوطان قربنا مكة بزم مرحلة مالت سيدوا عرفوا بتعرف بطوطان مالت بزاسا مرحلة فنزل بمجنة ماء في تلك الناحية ماء مالت الجرى المجنة مبال يوها سمالة እዛ መጀና የሚባሉ አካባቢ እዛ አረፈ ወርስራዎችን ይዞ እሱ በጣም ሞራሉ ላሽቋል ድርቅም ነበር ይባላል በድር ሑድ ላይ ራሱ ቀጠሮ ሲሰጣት እስቲ ያለው ጓደኛው ነበር ያለው ባደት ቁረይሽ መሐመድ አይዋሽም ታታቸውን ያቃሉ ነው ታውዙ ሰውዬ ጋር አትቀጣጠር ብሎት ነበር ዘክረነዋል ሰውዬው እንደ አጋጣሚ ሆኖ ደግሞ ድርቅ አጋጠማቸው ቁረይሾች ስለዚህ መምጣት አልፈለገም ብቻ ቃል ገብቶ ስለነበረ አይ መንገድ ገብቶ ሊሄድ ነበር በቂ ምክንያት አግኝቶ ነው የተመለሰው እንዲባል ምክንያቶች ያልሆኑ ምክንያቶች ተጥሩ ወደ መዲና ወደ መካ ተሰልና خرج أبو سفيان من مكة متثاقلا يدكمو كبدت ነው የወጣው ነው የሚለው متثاقل يفكر في عقب القتال مع المسلمين ሙስሊሞች ጋር መጋደላችን መጨረሻው ምንድነው የሚሆነው እያለ ያስተነተነ ወጣ وقد أخذه الرعب በጣም ፍርሃት ይዞት ነበር واستولت على مشاعره الهيب ሙስሊሞችን መፍራት ደግሞ በስሜቱ በሙሉ እንዳለ አካቦት ነበር ይላል فلما نزل بمر الظهران صار عزم ባልዲያው እዛ መሩ الظهران ቅድማል ነው መጀና አካባቢ ሲያርፍ عزሙ ውሳኔው እንዳለ ላሸቀ ይላል فاحتال للرجوع መቼም ታለ ምክንያት መመለስ ስለማይቻል ሂላ
ብለሃት ፈለገ ለመመለስ ይላል احتيال ማለት طلب الحل وقال لاصحابه ለባልደረቦቹ ለነዛ ለሁለት ሺህ ምን ይላል يا معشر قريش እናንተ قريش جماعه انه لا يصلحكم الا عام خصب خصبن ማለት ጥጋብ የሆነ አመት እንጂ ለእናንተ አይሰልሐችሁም ማለት ተራውነ فيه الشجر ለግመሎቻችሁ ለፈረሶቻችሁ ዛፍ መታበሉበት وتشربون فيه اللبن እናንተ ወተት የምትጠጡበት አመት እንጂ ለጦርነት ለእናንተ የሚመቸው የዘንድሮ አመት አይደለም ይላቸው ለማሳማ وان عامكم هذا عام جنب የድርቅ አመት ነው واني راجع فرجعوا እናንተ ለእናንተ አስቤ ነው ፈርቻ አይደለም መመለስ ወስኛለሁ እንመለስ ነው የሚላቸው ويبدو ان الخوف والهيبه كانت مستوليه على مشاعر الجيش ايضا እሱ ብቻ አይደለም የፈራውና ሙስሊሞችን ያገፈደው ጀይሹም እንደሱ አይነት ነው ይላል ለምን فقد رجع الناس ولم يبدوا اي معارضه لهذا الراي ምንም አንመለስም ያለ ያመፀ የለም እንመለስ ስላቸው በሙሉ በስምምነት እሺ ነው ያሉት ይሄ ቢሰጠው ሪሳላ ወይም ትርጉም ፈርተው እንደነበረና ሞራላቸው ወድቆ እንደነበረ ነው ይላል ولا اي اصرار والحاح على مواصله السير للقاء المسلمين ሙስሊሞችን ለመገናኘት ጉዞን በመቀጠል ላይ الحاح ያረገች ይካለም የለ እስራር ያረገም የለም በዚሁ እነሱ መርዱ ዙህራን ደርሰው ተመለሱ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም مع اصحابه من እንዳጋጠማቸው ሲናገር واما المسلمون فاقاموا ببدر 8 ايام ينتظرون العدو ثم كان ማለት ያው ሳሙ وباعوا ما معهم من التجارة فربحوا درهمين بعد تشت يتجزا ولا تطق مالتنا سنتقاتل ثم رجعوا إلى المدينة وده مدينة تملسوا وقد انتقل زمام المفاجأة إلى أيديهم يأمرا رفاجة ودساتቸው እጅ ተመልሶ የበላይነት ተጎናጽፈው ተመለሱ ይላል وتوطدت هيبتهم في النفوس الأعداء እነሱ መፈራታቸውና መከበራቸው በጥላት ነፍሶች ተመቻችታ ወደ ሀገራቸው ተመለሱ ወሳዱ على الموقف ሁኔታውንም እነሱ የበላይ በመሆን ወደ መዲና ተመለሱ ይላል ስሞቿን ሲናገር وتعرف هذه الغزوة ببدر الموعد عن اسمها بدر الموعد ተቀጠሮ بدر ማለት ነው ተቀጣጥረው ስለነበረው ሁሉ وبدر الثانية ርዕሱ ላይ እንዳለ بدر الثانية በመባል ይታወቃል وبدر الآخرة የመጨረሻ በድርን በመባል وبدر الصغرى በዚህ ሁሉ ስሞች ትታወቃለች ይላል ተፍሲል ተፈለክ ኢብኑ ሂሻም ሁለተኛ ከ209 እስከ 210 ዛዱል መዓድ ሁለተኛ ሙጀለድ 112 ገጽ ላይ ስለ በድር አሳኒያ ማግኘት ትችላለህ ይላል ከዛ በኋላ غزوة دومة الجندل የሚባል ዘመቻ ሆነም بين احد والاحزاب ነንገና አራተኛው አመት ላይ ነው ስለዚህ ዱማቱል ጀንደል የምትባል غزوة ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አካሄደዋል እሷን እናያለን ይላል ከሱ ቀጥሎ ቀጥታ ወደ አህዛብ ወይም ወደ ፈንደቅ ነው የሚገባው ወይ ዛሬ ወይ ነገ ኢንሻአላህ عاد رسول الله صلى الله عليه وسلم من بدر فذكرون قالنا كبدر الثانية أو الآخرة تملسوا إلى وقد ساد المنطقة الأمن والسلام منطقة كبابي مدينة زوريا ستتعنا سلام سفنبت تملسوا إلى واطمعنت دولته يا رسول عليه الصلاة والسلام دولة سلطانات ترقاق فتفرغ بالتوجه إلى أقصى حدود العرب في مدينة كبابيوة سلام سلسفنبت ستتا سلسفنبت بدروች እንትኖች ቁረይሾችም ፈርተው ስለነበረ ዝም ብለው መቀመጥ የለም ማረፍ የለም ዳያ ያርፈም ሳቸው ወደ የት መሄድ ፈለጉ إلى أقصى حدود العرب የአረቦችን ሀገር ወደሚደናበር ወደ ሩቅ ድንበር ወደ ሻም ማለት ነው ወደዛ ለመሄድ ሰዓት አገኙ ፈራግ አገኙ حتى تصير السيطرة للمسلمين على الموقف ዛም ሩቀት ቦታ ላይ የበላይነት ለሙስሊሞች ሊሆን ዘንዳ ወደዛ ለመሄድ አሰቡ ይላል ويعترف بذلك الموالون والمعادون የበላይነት ለሙስሊሞች በመሆኑ ጥላትም ወዳጅም ሊያምን ዘንዳ ይላል
مكث بعد بدر الصغرى في المدينة 6 أشهر እንግዲህ بدر الصغرى شعبان ላይ ነው ብለን شعبان ላይ السنة الرابعة ነው بدر الصغرى ብለን ከዛ በኋላ 6 ወር ብቻ ነው የቆዩት ይላል መዲና ثم جاءت إليه الأخبار ودى رسول عليه الصلاة والسلام ولي درساته بأن القبائل حول دومة الجندل قريبا من الشام هذا الشام رد على بوتانه إلى ودى الإسلامة وجدا ذاك بابي يتوسطنوا سوي تقطع الطريق هناك ذا من قد يقرطعوا شفتوش هنا بذا ميالف سو يقدلوا نبلتي كمالوا من بالون إلى رسول عليه الصلاة والسلام تنقلات وتنهب ما يمر بها وأنها قد حشدت جمعا كبيرا تريد أن تهاجم المدينة لو مزاع من قد مقرات مزرف مكمات البقات شوبلو بزوط ورسراو يتسبسبو ودى مدينة ممتعت يحسبال من وريل رسول عليه الصلاة والسلام تنقرات شويلا حشد مالك محكمات ما السباسر مالك فاستعمل رسول الله صلى الله عليه وسلم على المدينة سباع بن عرفطة الغفار من بني غفارنا يسوي سباع بن عرفطة بدو بزي خليفة رجو ثالث على الكبن من مكتوم على المدينة أهم ولا دومة الجندل سيادو سباع بن عرفطان أمير رجوتلا وخرج ب1000 من المسلمين عندي شيء صحابة الزوج ل5 ليال بقينا من ربيع الأول سنة 5 من الهجرة ربيع الأول 5 عامات ليال 5 ليالي سيكارو عندي شيء هنا ودا دومة الجندل وهيدو إلى وأخذ رجلا من بني عذرة دليلا للطريق بني عذرة مكتب الزكاة من ورسلون من قد يوقعوا كالنسو عن سوية يزدو هيدو إلى يقال له مذكور سمو مذكور بالال بالذات مذكور من نسخة ينورات المهم هي مذكور هي مذكورنا والسن مري من قد مري أرجو عند شيء أو عند تبارو ربيع الأول ليالك 5 كان سكروا 5 ليل 5 يوم لا هجرة خرج يسير الليل ويكمن النهار في يده دمه كان يدالو لليت يدفعل كمون مالك منفس مالك نجيب ثلاث دقائق ورين دقائق رابع لليت عندنا مقد كنسات ብዙ መሄድ ትችላል الارض تطوى بالليل ولا تطوى بالليل رسول الله عليه الصلاه والسلام እንደገና በሌሊት ብዙ ነገሮች ይቀንሳሉ አጥሙ ይቀንሳል ሰሃው ይቀንሳል እንደገና ጥላት አያይም ብዙ ማሐሲኖች ስላሏቸው ሌሊት ይሄዱ ነበር ቀን ይደፍቱ ነበር ይላል ያን የሚያደርጉት حتى يفاجئ اعداءهم ጥላቶቻቸውን ድንገት እንዲመጡ وهم غافلون እንደዘነቁ ሳይጠነቀቁ ድንገት ጥላት ዘንድ ለመድረስ ሌሊት ይሄዳሉ ቀን ይደፍታሉ ይላል فلما دنا منهم قرب ሲሉ اذا هم مغربون እንግዲህ መግሪብ አካባቢ ደርሷል ማታ فهجم على ماشيتهم وروعا ፍየሎቻቸውና አርበኞቻቸው ላይ ወረራ አካሄዱ فأصاب من أصاب وهرب من هرب የተገደለ የሸሸ أما هجومة الجندل ذات جناس الدرسو يجاربوا ወሬ ሊደርሳቸው ففروا في كل وجه በያቅጣጫው في كل وجه ማለት في كل جهة ተበታተኑ ሸሹ فلما نزل المسلمون بساحتهم دومة الجندل አካባቢ ዛቸው ሲደርሱ لم يجدوا أحدا አንድም ሰው አላገኙ وأقام رسول الله صلى الله عليه وسلم أيام ተወሰኑ ቀናቶች እዛ ቆዩና وبث السرايا وفرق الجيوش فسرايቶችን አሰራጩ ሚላኩ ለሰራያዎች ላኩ فلم يصب منهم أحدا ሊገኙ አልቻሉም አልተገኙም ثم رجع إلى المدينة وده مدينة تملسوا ووادع في تلك الغزوة عيينة بن حصن هي عيينة بن حصن من سوية في السنة 5 موادع المصلح حرقة ولا تهبالا من المؤلفة قلوبهم نوبلنا سوية وما توقع تسطاكتو من غنيمة هوازن عيينة بن حصن الفزال من بني فزالان سوية زي مصالح حرقة وتنبر سوية ولكن لا ينو طيب
على كل الأحوال خيانة أركو خندق لاي يمتع الأحزاب لاي إن غطفان إن بنو أسد إن بنو سليم إن قريش وشكار مري بنو مدينة لمورر مطلق أهون قال كدان قبطال قناع فرصة وعلى مثل المتسطل قال لهم على كل الأحوال صحابينا لكن كما يقول الإمام القرطبي في تفسيره المؤلفة قلوبهم كلهم إسلاماتهم طروهن من أفاضل الصحابة يقولون معلولنا هم من تفسرنا من حكيم بن حزام إن الحارث بن هشام ليل والجم إن صفوان بن أمية إن يكرم بن أبي جهل من المؤلفة قلوبهم نبروا من بغلاس منا شوفة أمس منا قلباتهم استمتعتوا إن سهيل بن عمرو العامري بزوالو الناس اسلمنا تمجاهدتو كاسلمنا بتاع دفاع يارغو نبر بالاستماع الا هذا الرجل انه سويه سكت فان فيه غلظه وشده فلم يزل مغموزا عليه حتى مات الامام القرطبي يقول مغموز عليه مالك لزوم صايم مسجن ነው ወደ ሞት የደረሰው ይላሉ المهم ያን ሰውዬ موادع عرفت رسول عليه الصلاه والسلام ودومه بالضم ضم الدال مالتنا موضع معروف بمشارف الشام شام أكبابي بقرب الشام مالتنا الزا أكبابي يتوقع بطانه دومة الجندل بينها وبين دمشق 5 ليال كدومة الجندل دمشق درس دمشق مالت بين بابا دمشق من لو يسوريا وانا كتما مالتنا دمشق بالال العربي كذ دومة الجندل كملوا اسك دمشق درس يامست ليلة منغر ነው ይላል وبعدها من المدينة كمدينة اسك دومة الجندل 15 ليلة ولتت ማለት كدومة الجندل دمشق 5 ليلة ይያለ كمدينة ደግሞ دومة الجندل ድረስ 15 ማለት 3 እጥፍ ነው የሚባለው 2 እጥፍ ነው አይደል 3 أضعاف 3 ጊዜ ማለት ስለዚህ 3 ጊዜ 15 ቀን ተጉዘው እዛ ሰላም ለማስፈን እዛ የሚያገኙት ነገር የለም غزوة دومة الجندل سنة 50 ተደረገች ይላል بهذه الإجراءات السريعة الحاسمة إلى በእነዚህ በጣም ፈጣንና ወሳኝ በሆኑ ኢጅራአቶች وبهذه الخطط الحكيمة الحازمة نجح النبي صلى الله عليه وسلم رسول نجحه في بسط الأمن أمن ستتعم بمزرقاتنا وتنفيذ السلام في المنطقة أكبابه سلاما قبيراوي بمدرك بملاس بجاسايون بتكبار رسول عليه الصلاة والسلام شعروا إلى والسيطرة على الموقف أقاموا دقموا لأي يبلاينة مهنم شعروا وتحويله مجرى الأيام لصالح المسلمين يكنوچ ሁኔታ ሄደን ለሙስሊሞች ጥቅም ለማዞር ቻሉ ይላል وتخفيف المتاعب الداخليه والخارجيه የውስጥ የውጭንም ችግሮች በማግለልን ቻሉ التي كانت تتوالت عليهم በሙስሊሞች ላይ የተተካካቸው ነው واحاطت بهم من كل جانب ከየአካባቢው ያካበበችባቸው የሆኑትን መታይቦች እነሱን ማግለልን ቻሉ ይላል فقد سكت المنافقون زموا واستكانوا توارد وتم إجلاء قبيلة من اليهود بنو النضير كمدينة مبارك ملا وبقية الأخرى ليلة اللجاون من يلتنكا الساقرج تظاهر بإفاء حق الجواب ثم بمملات يبظاهر بقرس تاسعي جمرنا وستن كان خيانة بنور وبإفاء العهود والمواثق قال كدانو تشدقمو بمملاتهم وتظاهر تارك جمر إلى واستكانت البدو والأعراف يقتر زلانو من نسهم تنانسوا وحادت قريش عن مهاجمة المسلمين مسلمين ناطفالن نورالن كملوا أبابال مسوا تملست جلا مالا ووجد المسلمون فرصة لنشر الإسلام وتبليغ رسالات رب العالمين مسلمون تنش طرنت قاب سياغنوا مسلمنا لما صفاتنا يا الله يا علامات الجيتا رسالة لما درس فرصة آغنوا يهدقنوا لا يهدوش أئمتشاتهم ساعات لا يهدوش من እንዳደረጉ ነገር ምናየው ደስ ይሆናል نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم على نبينا محمد